سبت شدوش تميازيا زيت تدالو على توزينات تزلكم متسلخو بقدامنت أرأست زينا هاجراوي كوميتي أولمبيك دقف ناوتي سبورت غيرو أمريكان دوب سوداناويان هزهابتو فيزا سريزا الليبيان هزبا بأفريكاويان كملو يتسعرو ألو نزبلتهم تكالات رديت أباريرا أمريكا بأفريكاويت هاجر بليونات دولارات كتوافر مديبا زي خبركم تخاتلتي إذن كالن هيزلكم متسيلخو كسام ودتام سايكتسونو دعتتكو أبزا چانال دماني وترو تخاتلتي نخدكونو سابسكرايب بغوار سدرانا نخدكونو بخبري يعدمكم هاجراوي كوميتي أولمبيك دقفن أوت سبورت غيرو هاجراوي كوميتي أولمبيك إيرترا نتفتات سبورتها بالعلوت كالات تمرتن مرمرن محيال زوعل أستات 40,000 دولار زقمت ناوت سبورت بحاجة زبركيتم بسلسة ميازيا بزي تخيلنا يمرخاب سنسرات بريزيدنت هاجراوي كوميتي أولمبيكاتو ميكيل تخلي ميكيل أبز اسمعو قال اتو كوميتي بزي تفتر اللوتو تحدلن بايتان زيم جناتاتو مسنا يدقم شارخت بمدلدال تتكامنت زركب عدلاتن حاجزاتن معزاز بعتو بيسرح خمزلو حبيرم اتناوت سبورتا بكل جات نزلو عام من سيات اب سبورتن ممعبال كبرتات اولمبيكن متحلافن ابركتو كام زلو بمتقاس دما كل جات سنفلطتو معبال سبورتن مرغاص ابز كايد امام اجامن كبركتا تلابيوم كوميشن بحال سبورتن امباسادر زمبده تخلب وغنو اتمسل على وتكالات تمرتن مرمرن زغبر متحبار فوليا قال بوت وهيبو كسرحلو خمز دل بمتقاس نزعلما زكون مغوار زي حجز بايتا مدلدال اگداس ስለዝኾነ بهاجراو كوميتي أولمبيك نزتوسده تبغسو موغيسوم فصام دايركتور انستيتيوت لالو تكالات تمرتن مرمرن دكتور هايلم حصن بغديو كولجات كنيوم مسناق اكاديمياوي فلطت ممعبال نطفتاتن عامታት سبورت كاب قندي امامات مخانو بمحبار نسترخبه حجز كم مبغس بموسار تمهارون عقر عامتاتون كوصلو زخلو سرع وددرات كودبا تلابيوم اتنعودታት አትሌቲክስ ኩዕሶ እግሪ ኩዕሶ ሰኬት ኩዕሶ መርበብን ቴንስን ባይታን ዘገልግል ሓገዝ ብናይ ሓሙሽተ ኩልጃት አርማን ሕብርን ዝተዳለውን ስፖርታውያን ደቅንስትዮን ኣብ ግምት ዘእተውን ምዃኑ ዋና ጸሓፊ ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ዶክተር አሚነ ተኽላይ ገሊጾም ሃገራዊ ኮሚቴ ኦሎምፒክ ኤርትራ ኣብ 2022 ኣብ ኣህጉራዊ ኮሚቴ ኦሎምፒክ ዝተረኸበ ልዕሊ 22,000 ዶላር ዝዋጉ ናውት ስፖርትን ላዕለዎት ትካላትን ትምህርትን ምርምርን ምብርካቱ ዝከርዩ أمريكان دوب سوداناويان زهابتو فيزا سريزا منستر قدات وصا أمريكا ماركو روبيو دوب سودان كاب أمريكا زتترزو زيغاتات كتقبل فقادنيا سلازي كونت نخلهم وننت باسبورت دوب سودان زوهاب فيزا بغلطف تسرزو خمزلا فليتم روبيو تماليا بزهابو مجلس يوسيخو أمريكا كاب تحدث هاجر عالم زخونت دوب سودان نزمتو زيغاتاتون أبمتوي دوبات أمريكا كتعقت مخانا حبير اللوم نسو مساقاقر منقستي دوب سودان ناب هاقروم ستترزو زيغاتات اب غزيو خقبل بزي مخالي وغيسوم امن خورنا بوليسي إميغريشن بريزيدنت رونالد ترامب جاملاوي مسقواق زبل كوينو زي حقاوان سدتنياتات كاب أمريكا ملايوم مساقاقر منقستي دوب سودان أمريكا مبللات دو كبلو اوانو يبل روبيوم نسو سيخو أمريكا زيغاتات دك خالا هاقر كتوت اب اتدليل اوان نفسو كف هاقر زيغاه بغزيو خدقبل الواخ بالوسيخو قليسوم ازو سانه دوب سودان داقماين اب كوينات حد حج كتشمم تخيلي هزبل سقات ان عبيه اب زخدلو زلو اوانيو توهيبوم بشمونت مقابيت أمريكا بخلتشان 10 شمونتن تتصابتي حيلتات دوب سودان زي فرمو سمع سلام اب حدقا بمتاو بجكا قدست ستافن خلوم اب دوب سودان زركبو سرحتنياتاتو كوصو عزيزيوم او أمريكا زركب دوب سوداناوያን ቅድመ ሕጂ ጊዜያዊ መጽንሕ ተዋሂቦም ዝነበረ ኮይኑ እዚ ድማ ኣብ أمريكا ሶስተነ ጊዜ ክጸንሑ ዘኽእሎም እዮም እተን دوب سوداناوያን ዝተዋሃበ ጊዜያዊ መጽንሒ ክሳብ 3 ግንቦት ከበቅዕዮም دوب سودان كاب سودان دحري مجنصالا اب 2011 ناصنتا رخيبايا انتخونه دحر خلت عامتا بمنغو بريزيدنت سالفا كيرن مكتل بريزيدنت ريك ماچارن بستفتره وطواطت وطرينا بكونات حد معبلو لعلي 400,000 تقاتلوا ميم اب 2018 تنا منغو خلتيوم حيلتات بستجبره ناي سلطان من مقرح نتوق دوابيل وكوان تنبرم قول في باطاتات نايتسم مغن اب جبري ايوعلون أمونغو بهراتن كبابيون جوجلتات زرع عمت أبقل كفالة هاجر كاتسيلولوم ممحدار ترامب ناب سلطان كابز ملسن دحر أبقو دايمت الرازيقات تدك إخال هاجر مس منقستات عالم تقاتيوم
ኣብ ወርሒ ጥሪ ፕሬዚደንት ኮሎምቢያ ጉስታቮ ፔትሮ ዝተሰጉስ ስደተኛታት ዘጻና ክልተ ወታደራዊ ነፈርቲ ኣሜሪካ ኣብ ሃገሩ ደቡብ ኣሜሪካ ከይዓልባ ኣጊዱ ምንባሩ ዝከር ሊብያ ንህዝባ ብኣፍሪካውያን ከመልኡ ይጽዕሩ ኣለውን ዝበለቶም ትካላት ረድኤት ኣባሪራ ሰበስልጣን እቲ ሃገር ኣብ ሊብያ ዝርከባ ትካላት ረድኤት ኣፍሪካውያን ስደተኛታት ኣብቲ ሃገር ክጸንሑ ብምትባዕ نقطرن محبرسبن نمغيار وديت كامز علما خسيسام መንግስቲ ሊብያ ነተን ንቁፅሪ ህዝቢ እቲ ሃገር ከቀይራ ውዲት ዝኣለማ ዝበለን ማሕበር ዶብ ኣልቦ ሓካይም ኣብ ውድብ ሕብራት ሃገራት ላዕለዋይ ኮሚሽነር ስደተኛታት UNHCR ከምኡን ቤት ምክሪ ስደተኛታት ኖርዌይ ዝርከቦም 10 ኣብያተ ጽሕፈት ትካላት ሰብኣዊ ረድኤት ሓሙስ ክዕፁ ኣዚዙሎም ኣፍኛ ውሽጣዊ ጸጥታት ሃገር ሳሊም ጌት ነቶም ካብ ኣፍሪካ ዝመጹ ስደተኛታት ኣብ ሃገርና ምስፋር ዝብል ውጥን ናይ ጽልእ ተግባር ብምባል ዕላምኡ ንቁፅሪ ህዝቢ እቲ ሃገርን ምቕያር ንማሕበረሰብ ሊብያ ኣብ ሓደጋ ምእታውን ክብል ተዛሪቦም ቅድሚ 2 ዓመታቱን በተመሳሳሊ መራሕቱን ዚያን ማሕበረሰባዊ አቃውማቲ ዓረባውነትን እስላማዊነትን ዝኾነት ሰሜን አፍሪካዊት ሃገሩን ምቕያር ውዲት ተዓሊሙ ክብል ተዛሪቡ ምባሉ ዝከሪም ካብ ትሕተ ሰሃራ ናብቱን ዚያ ዝተሰዱ አፍሪካውያን አካለት ውዲት ከም ዝኾኑ ምዝራቡ ሲዕቡ ድማ ዓሌታውን ጽልኣታውን ዘረባ ብምዝራቡ ብጽሊ ጸለምቲ ተኾኒንዮም ክልቴን ሃገራት ኣብ ገማግም ሜዲትራንያን ዝርከባ ብምዃነን ነቶም በባሕሪ ሰጊሮም ናብ ኤውሮፓ ዝኣትዉ አፍሪካውያን ስደተኛታት ቀንዲ መሰጋገርተን ኣብ 2011 መራሒ ሊብያ ዝነበረ ሙዓመር አልጋዳፊ ምስ ወደቐት ሃገር ስርዓት ኣልቦነት ሰፊኑ ይርከብ ነዚ ሲዕቡ ድማ ኣብ ክልተ ተኸፊላ ብተቐናቐንቲ ምምሕዳራት ትመሓደር ኣላ እዚ ኻጥዋት ሚሊሽያን ዝተፈላለየ ሸነኽ ሃገር ዝመርሕሉ ኩነታት ብምፍጣር መናሃርያ ዘይሕጋውያን ኣሰጋግርቲ ደቂ ሰባት ኮይና ኣላ እዚ ሓሙስን ጉጅለታት ረድኤትን ምስጓግ እተዋህበ ትእዛዝ በቲ ኣብ ታርእሳ ከተማ ዝኾነት ትሪፖሊ ዝርከብ ዓለም ለኻዊ ተፈላጥነት ዝረኸበ መንግስቲ እዩ ወፂኡ ኣሜሪካ ብኣፍሪካዊት ሃገር ቢልዮናት ዶላራት ከተወፍር መዲባ ኣብ ጉዳይ አፍሪካ ላዕለዋይ ኣማኻሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዝኾነ ማሱድ ቡሎስ ዝሓለፈ ሐሙስ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ዝካየዱ ምብጻሕ ኣሜሪካ ኣብታ ብማዕድናት ሃብታም ዝኾነት አፍሪካዊት ሃገር ናይ ቢልዮናት ዶላራት ወፍሪ ከተካይድን ኣብ ምብራቃዊ ክፋል ሃገር ዝካየድ ዘሎ ግጭትካ ደው ንምባል ክትሕግዝን ከም እትደሊ ሓቢሮም ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ከም ኮባልት ሊቲዩምን ዩራኒየምን ዝኣመሰሉ ዝተፈላለዩ ክቡራት ማዕድናት በብዝሒ እትውን ሃገር እያ እዛ ብማዕድናት ሃብታም ዝኾነት ሃገር ካብ ነዊሕ እዋናት ሒዛ ምስቶም ኣብ ምብራቃዊ ክፋል ዓሪሮም ዝርከቡ ዝተፈላለዩ ዕጡቃት ጉጅለታት ኩናት ከተካይድ ምጽናሕን ገና ተካይድ ምህላዋን ይፍለጥ ኣብ ዝሓለፈ ወርሒ ኮንጎ ብሓደ በዓል ስልጣን ኣቢላ ንማዕድናት ጸጥታን ዝምልከት እማምህ ናብ ኣሜሪካ ከም ዘቕረበት እዩ ክሕበር ጸኒሖም ከም መቕፀልታ ናይቲ ዘቕረበቶ እማምኻ ላዕለዋይ ኣማኻሪ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳይ አፍሪካ ማሱድ ቡሎስ ምስ ፕሬዚደንት ኮንጎ ፌሊክስ ሺሴኬዲ ኣብ ከተማ ኪንሻሳ ተራኺቡ ብዛዕባ እቲ ብኮንጎ ዝቐረበ እማምህ ከም ዝተመያየጠን ንምትግባሩ ከዓ ክልቲኦም ወገናት ከም ዝተሰማምዑን እዩ ዝሕበር ዘሎ ኣብ ኮንጎ ኣብ ምስራሕ ተንቀሳቐስቲ ቴሌፎናትን ናይ ኤሌክትሪክ ተሽከርከርትን ዝውዕሉ ብርክት ዝብሉ ፍሉያት ማዕድናት ዝርከቡ ኮይኖም ኣብዚ እዋን ብእዋንነት ቻይና ዝኾና ኩባንያታት ይዕደኑ ምህላዎም ይግለጽ ኩባንያታት ዕደና ኣሜሪካ ብኸመይ ኣገባብየን ኣብ ትዕደና ክሳተፋ ግን ንጹር ኣይኮነን ዘሎም ብተመሳሳሊ ዜና ማክሮን ኤውሮፓ ብኣሜሪካ ተካይዶ ወፍሪ ከተቋርጹ ከም ዝፀውዐ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ነቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ናብ ኣሜሪካ ዝኣቱ ፍርያት ኤውሮፓ ዝስልዑ ዘሎ ተወሳኺ ቀረጻት ገብረ መልሲ ንምሃብ ኩባንያታት ኤውሮፓ ነቲ ኣብ ኣሜሪካ ክገብሮ መዲቦኖ ዘሎ ዓበይቲ ወፍርታት ከቋርጾ ፀዊዖም ማክሮን ነዚ ጻውዒት ዘቕረበ ኣብቲ ምስ ወከልቲ ኢንዱስትሪ ፈረንሳ ዘካየዶ ኣኼባ ኮይኑ ምስ ዋሽንግተን ኣብ ሓደ መሰማምዒ ነጥቢ ክሳብ ዘይተበጽሐ ኩሎም ኣብ ኣሜሪካ ክካየዱ ዝተወጠኑ ወፍርታት ኤውሮፓ ከቋርጹ ከም ዘለዎም ኣገንዚቦም ኣብ ኣሜሪካ ናይ ቢልዮናት ዶላራት ወፍሪ ከካይዱ ወጢኖም ዘለዉ ኣብ ፈረንሳ ዝመደበሮም ናይ ብሕቲ ኩባንያታት ነቲ ማክሮን ዘቕረቡ ሓሳብ ኣመልኪቶም ዝኾነ መልሲ ኣይሃቡን ዘለዎም ማክሮን ኣብ ኣሜሪካ ወፍሪ ከይግበር ምእጋድ እወታዊ ውፅኢት ከም ዘለዎ ብምጥቃስ ኤውሮፓ ንስጉምታት ትራምፕ ዝመጣጠን ገብረ መልሲ ክትህብ ከም ዘለዋ ኣተሓሳሲቡ ይርከብ خبركم تخاتلتي نلو مزبلنا يوم السنة دونا أبزو دينا لنا مسانا سلت سنحهم بلبنا مسكن ببزلخمو سلام تمننا